تعرف النزاهة، تخضع اللزوم اجيد العموم، كل محاولة ضدنا ابد ما تدوم، كل خطوة نخطيها تكيدكم هموم، ما في مقارنة بينكم بين. تسب الراب العماني وتقول فيفا الروبوتكس، مريض نفسي دكتور مات جاي يضيعك يا كس. كيف تقول نحو الخليج وانت جايب معك مخنث؟ نصحتك خوفي عليك لكي مع البوم لا تعبث. فرحان باللحن يا صبي، هذا اللحن وحرقته، جاهل بعد غبي بعد كلمة ما عرفته. صح انت مو دنجر بوي ولا راب السودان، انت ديفي المنشحط من رابرية عمان. اربع جسد منكم ما هزت من زبي شعر على عيري الفينو وابو سفر، اربع قحب ضدي وانا املك قضيب واحد. ليلة كارثية نشوف من فينا جامد، نكحتكم من قبل ترى ما هي صعبة اني ارجع من ثاني وانكح نفس القحبة. برايمز قام يهدد يبغي اعتذار، اعتذاري قضيبي في طيزك على اللي صار. عنوان دسي يا خرا اقوى من دسك بالكامل، رابرية العراق صاروا في قسم الحوامل. اخر واحد من نزلت اسم مسوي فيها الخبيث، ردك تافه راح تظل برايمز الخنيث. اقطع علاقتي بالعراق والخبر راح يتعمم، مصمم البوم عراقي على عيري هالمصمم. غلطان يا اخو الكلب عندي في الاختصار دبلوم، تاج راسك الراب العماني باختصار البوم. تراني نازل اتسلى واعمل لي رابكم update، لولا ضغط الجمهور والله عليكم ما رديت. ما يستاهلوا مني رد، هذا التحدي منحسم، لا تخافوا النيكة بالتساوي راح تنقسم. اول diss من اي 4 يا اخي على عيري، بعدها ديفي وداركي انتو على عيري، ريكاردو راجع من القطعة يا اخي على عيري، برايم الدي جي ام جي انتو بعد على عيري. ما راح يفيدكم صراخ والنواح، تقرب خطوة منا الأخيرة تتسامح غير متاح، راح نكون لكم هم ما ينزاح، كتيبة عسكرية قادمة ما تعرف المزاح، تخضع اللزوم تأييد العموم، كل محاولة ضدنا أبد ما تدوم، كل خطوة نخطيها تزيدكم هموم، ما في مقارنة بينكم بين. اول diss من اي 4 يا اخي على عيري، بعدها ديفي وداركي انتو على عيري، ريكاردو راجع من القطعة يا اخي على عيري، برايم الدي جي ام جي انتو بعد على عيري. me-rap.com. توقعوا مننا. توقعوا مننا. كل شيء بدل ما نعني المسألة، كثرة التسب من المعة، كثرة وحد فينا بعيد عن المعمعة، نوزع عنهم وراح. وسواس on the beat. مجرد دقيقة من المد هز الراب العراقي البوم، حنا القمة وانتم ما وصلتوا ساقي. سب الدولة ولا هل كان لكم موعظة ودرس؟ اترك خلفي الضحايا لما افترس. هزت كل الرابرية، هزت كل الجمهور، ما كان ودي انزل تبقى لكم ذكرى هالسطور. ما بأغلط على المذاهب، ديننا هو الاسلام، سني شيعي او اباضي كلنا نلبس احرام. لما تكلمت عن الجثث لم اقصد الشهداء، اقصد حروب الداخلية لا تفسر بغباء. كيف اتمنى معك beef ناسي انت البادي، diss ك fuck البوم و diss ك اللي صاب الثاني. مرة حزة، مرة سايكو ديفل، مرة انسحاب، هذه ثلاثة من كثر انك ما تعرف الحساب. تقول عايش في ظلم ودم لا تشكلي ظروفك، اخر جولة بطولة ثنائية فسر هروبك. لا تحسبوا اننا ممكن نسكت عن هذه المسألة، توقعوا مننا. توقعوا مننا. كل شيء ما دامنا نعني المسألة، كثرة الدسات من اللمعة، كثرة واحد فينا بعيد عن المعمعة، لو وصل عنهم ما راح القى اي اجابة، كل منهم لو اجيب راسه بسرعة انا مصرعة. يكون لي شرف لو النار يكتب لي نص، وانت لدخول الماستر مصت لي ارماندو مص. ما بتقدر لو يدعمك محمد المعصوم، وين السب هنا فقط اثبات قوة البوم. ناشب لي اي دي جي تبغى يغني لك كورس، انا نايكم ال punch واعطيك في البنشات كورس. انت ردت من الماستر وانت تعرف الاسباب، قولوا فعل كسرت يدك اليمين هذا اثبات. انت وريكاردو تضاربتوا لاقي البنت، لا تقول انك شريف على حقيقتك بنت. اي سي 4 تسب العراق والحين جاي تدافع، تخسى انزل معك beef وانت مع اللحن تصارع. ريكاردو ما كان ودك ترجع، مو مستواك هذا ال beef، جبرتك ترجع يا الحيوان موقفك كان ضعيف. لا تذكر نكي في diss ك انصحك كنت تشوف غيري، دي جي ام جي انت وجروبك على عيري. لا تحسبوا اننا ممكن نسكت عن هذه المهزلة، توقعوا مننا. توقعوا وسواس on the كل beat. شيء ما دامنا نعني المسألة، كثرة الدسات من اللمعة، كثرة واحد فينا بعيد عن المعمعة، لو وصل عنهم ما راح القى اي اجابة، كل منهم لو اجيب راسه بسرعة انا مصرعة.